شر جان، استا بلکے، بلک استا نماسگے، بلک نماسگے کار دزی ءَ۔ برے وشا شمبو کسیں رمگاشی پسے شام پدا برتگے، برے کسیں گرانڈے و برے بلکی دارے، برے چیے۔ سجے روچا اشی کار و کسب ہمے دزی ءَ شے۔ گڑا بلک آکری انی دمبو انچو ہمسایگ و انچو مردمانی کسیں ہبراں و شکایتا۔ بلکا گو کہ بچہ نماسگ تئی کارپد منا دوست نہ باں۔ و دز و ڈونگ جاگہ کسیں مئے ہپ، مئے بیہا چوشیں کار مان نی۔ دزی و ڈونگی، تو دگہ دزی ڈونگی شروع کتا، منی لوگا دز و ڈونگ جاگہ نہیں۔ شابا وتی بستراں زیر درا۔ بلکا واجہ مرد نام درک۔ مرد واجہ را درات کودا چیں۔ دزی، دزی سنگت دز باں۔ گڑا چہ دگہ سنگتی است، دزی زرگری، آئی دزی ایشک کہ آئی ہمیں سہراں چہ کمو کمو سہر مردمانی کشان کتگانی، آئی دزی بے گرگ نہ بو، ایشی سر ظاہری دزی ہے، پسے مردمی گار بھی ظاہر داں، بنڈے گاریں ظاہر داں۔ گڑا یہ شو وتی زرگریں کہ استیں دز کرا۔ سلام علیک بیشی بیا چو چو منا بلکا گلیں تا۔ تئی و تماشا ہیں۔ تئی دزی اجبر گرگ نبی۔ مرتگاں ما۔ کہ منی دزی سر ظاہر ہے۔ گوکی بمبو جنگ برا ظاہر ہے۔ پسے برا ظاہر ہے۔ نی ما و برباد ہاں۔ تو آباد ہے، تئی و شر ہے۔ تو چونکا نی من دلمانگاں کہ من چو شریں دستے بجناں۔ شریں دزی بکناں کہ آپ و لاب بباں کہ چد و پد منا دزی ہے ضرورت مبی۔ زرگرا گو بچا اے تئی مسئلہ ہیں۔ من وتی آ شراں۔ ما ہمیں دزی ہے کہ ہمیں سور موراں کہ ہمدا جنین کے کاراں ہمشہ سرچنگاں، ہمشہ کہ کمو کمو زیرگاں، منا ہمیں بس ہیں۔ من ہمشہ گو شراں گوشتے نا۔ ترا گوما ہمراہداری کنگی۔ گوشی تو کہ منا شو ہمراہداری من تئی گوما کت نہ کناں۔ گوشی تو ہمراہداری کت نہ کنے گڑا تیار بی من رواں سجیں میتگا ہمے جنینا ہمے مردماں حال دیاں کہ تو چوشیں دزی کنگا ئے۔ تو کہ مردمانی سہراں کس جنینانی سہراں برگا ئے، جنین روچی سہرے جناں، روچی جنگے کہ ہما جنگے حساب۔ تا ہر روکے ہمے جنین یکیں سہراں آرگیں تو کس آستے آستے ہمشاں دزی کنگا ئے۔ نی سرگرا چارے شر کلام آ جتا، اے درک سمجھائے نبی۔ یعنی مارا مصیبتی دور دا۔ شر محنت جا۔ گڑا قصہ دیما رو۔ سرگرا گو شر من دزی متی ہمراہداری کنے، بل تو دزی کجائے کنے؟ تی ارادہ چی؟ تی ارادہ ہاں بگو باریں۔ گوشی دزی کنگی بادشاہ لوگا کہ مال و دولت بادشاہ لوگا بازیں کہ مارا بس۔ گوشی تو شر گنوکے۔ یہ دگہ غریبی بزگری ہے تو بلکی ہے، او دگہ جنینی ہے، جنوزامی ہے، پسی بڈا کتا برتا، ما ہم سوری انگو آنگو نی بادشاہ ہے کس نے، چوشن تے کہ امبارا دستا مان کنے، بادشاہ میں دستان گڈی۔ گوشی آئی ترا کار نہیں، منی کرا اشی سجیں چیزان ما ترتیب کتا، برگے منی کرا دراہیں طریقہ است دزی کنگے۔ چون؟ گوشی بس ترا کار نہیں، تو بس تیار بی۔ اے وجہ مرد شو بادشاہ ہمے امبار کہ پاسبان ہیں، بقول انگریزانی گاٹ ہیں۔ ہمشی گوما سنگتی کتے، شتو ات، شتو ات کو دیوانی کو ہر رو۔ یعنی مردم کہ نزدیک نزدیک بیان بی، آئی سرا گیشتر مردم باوست بی، گیشتر بھروسہ بی۔ نی ہر دے کہ ہمیں پاسپانا را لانک بوجیا گتگا، حاجتے کہ بیتگے تے مردارا گوشتے تو بجل ما رو کایا۔ نی وڑا، ہمیں وڑا آستے آستے مرد گوما سنگت بی، سنگت بی، سک نی نزدیک بیتاں سجیں پاسپانانی گوما مرد کستیں۔ چوشین بی سنگت بو، کار بو۔ نی اشی سرا اشاں بے راہ یقین کو۔ چیزی ماہ مدت گوست شو زرگر کرا، شی زرگر۔ مردمان من راہ آرتا۔ مرچی شپاں من لاتیں درمان و دوا و دارو کسیں براں۔ اشاں ہمے کہ پاسبان اشاں وائنا، اے کسیں بے ہوش باں۔ من تو امبارا جنیں۔ تو بلک بیا گوں۔ پرچا کہ ما امبارا کہ جنیں، ما اے مالاں کہ چست کناں، ترا دیاں، تو اشاں زیر برو۔ تو اشاں زیر برو، جے پدا ما ہمدا وپسنگ اشانی گوں، ما ہدا ما باں تچکا گوشاں دوزا مشی۔ گڑا انچوشی کو وجہ زرگر ہات کہ نیوچا اشاں پٹانکو، پٹانکو چرتے بلاہیں پیتی ایک کریں، پیتی ارا اشاں چانپ پہ۔ یہاں پہ زرگر دا ایسی تو شبر، من گڑا پشتری صبح صبح بی، من کایا۔ صبح من کایا۔ گڑا شے قصہ دیما رو۔ گڑا وجہ مرداں انچوش کو امبارا را بادشاہ شان دوا و دارو دائی درو آپ کپتاں و امبارا را جت۔ شیا کسی می پیتی ار دا می زرگرار کہ تو شیا زیر و برو۔ ما وت کائیں گڑا وت ہمیں دا وپت گوں، یہ صبح کہ درا پات کن بی مرچی ما جند و جل ما دوشی۔ جلدی واب کپتگیں۔ چی بوتا آخر شنگو بھئی چارتے انگو آنگو ہے، درکوں واب ہیں، سنگت ہیں۔ ادمن دگہ ہچ نہ بیتا۔ گڑا درکا گوشتی ما پاسپانا، ما شما دیریں ہمراہ ہاں، دیریں ہمدا مدتی ہمدا بیتگاں۔ منا پہ وتی بلکا نوں زہیر بوگا ایں۔ من رواں پہ وتی بلکے گند و گداری یا چیزی روشا من آیگ نہ بی شما کرا۔ گڑا واجہ یہ شو ہمودا زرگر کرا، زرگرا ایشی روگا ساری میں پیتی آ رکو بو۔ ہمودا کسیں چابی پیتی جوڑ کو، پیتی آ چابی کبلا را کسیں پکو، پکو۔ مطلب ہمیں پیتی توکا ہرچ کہ گور قیمتی ہے، مرواردے، الماسی، سہرے، کارے مانا، اشانی سئے بار کشے، یک باری تا ما کو سائیں وتی کرا چیر دات۔ دز گوما دزی۔ آنگو شانگو واجہ درک پاداں گران بی چو اکثر بی ہمودا زرگر کرا سلام علیک بی سیاں زرگر پیتی یہ رے منی کرا ترتیب سنبھالتا ما۔ پیتی برابر ہے۔ پیتی کی تو پریشان ابھی جب درکا کسی پیتی ار پروشت میں تالہار پکو چارے واقعی چیزے کم شو حاکمان نگر کے نہارے بادشاہی امبارے جتا ہمیشی۔ گوشتی بادشاہی امبار پدا جنگی گڑا۔ یہ حساب آوی ہے، چہ نہ باں۔ بلے چونے یہ پیتی ہمارا تالا ایک ایسے کاراں، شے کبلے جنا۔ یہ بلے بندیں ایر یعنی دست جنگی نے زگر رو، زگر رو، شریں واجہ، اچھی تو گوشے بلے من تو نیم پہ نیمے۔ درکا گو یہ چی گپی؟ یہ وڑی سودا پیسہ آو نہ بیتا کہ نیم پہ نیمے۔ یہ مردمان ما سنگت کتا، یہ گاٹان ما واپینتا، یہ دراہیں فکر بنی بیتا، تو وت کہ کہ من نیم بدے۔ چوش نہیں۔ سئے بار منی، یک بارے تئی۔ یہ درو ترا چون ہے، من تو کسے نیم پہ نیم بدے، گوشی، نا بابا۔ نیم پہ نیمی گپ نہیں۔ چوش کنے گڑا کہ ساراب بی۔ درکا چارے دگہ درنے درکا تاکی ساری کشت تو شر ہرچی تو گوشے۔ تو گوشے منظور منارا۔ ایشاں واجہ چوشینانا زو ترت کم سکشی نہیں، پدا منصوبہ بنائیں، بادشاہ امبار جنگی، بلے اینی زرگر کر روگا آئے گی۔ زرگرا چارے، اے درک وڑی کنگی، درک میں گٹا کسیں مانگیشتانی۔ زرگرا چونکو پدا مطلب ایشاں بادشاہ امبار جتے نہیں، مال و مال شانی کرا بازا۔ درک رو تو کئے یکوں زرگر لوگا، زرگرا اے روچی ما تاس نیا، تاسی زو سہرے آپ دا سجوا رودے و برابر کو۔ نی یک روچی درک کے نشتاں چو ورگ سرا دیوانے۔ عقل تی جنیا جنین ترا چہ بلائیں۔ چیزی کہ استیں مدتیں درک میں نزدیکی ہاس و ناسیں مردمے۔ تو درکا کہ استیں سہر تاسا آپ نہ دے۔ درک میار گناہ چی؟ درستاں کہ استیں سہر منی نزدیک تریں مردمے، یہ سہر تاس کہ استیں منا چہ درکا دوستر نہیں۔ شابام شیاپا ماکاں بیار۔ جنینا واجہ چر ہاپ ماکو آپ۔ درکا چارے ابھی یہ وہ سکا سیریں گھر کے اسی رود، یہ کہ استیں رود سہرے گا۔ شیا واجہ ہمدا نوشت، بلے درکا چما کو ای ارچی جنگی۔ شہر شاٹے جنگی برگی۔ چیزی نیم مال آئے بھی لاتے ہیں شباں۔ درکا واجہ شما کو شب بھی مردم تاسر تو۔ تاسر بینڈکا جب وہ دیر ہمودا زرگر آ گئے، زرگری پاسا ہے نا، زرگر درک بیوار کنگی۔ بوشی ہمودا کل کو۔ درکا کے پشتار ماندا، اداریاں کئے ہر رسید۔ تی ہمیں زرگر، زرگر پدا تاسار کشے بو شوشت سپا کو ایر کو اندی روچ بھی درک پدا چو سوارگی سرا نشتہ پدا کل تی جنین جنین۔ سور تاسا آپا بیار درک جانا منی بدے۔ سور تاسا بھی درک حیران بھی ابھی شیکرو سور تاس یکی و نہیں مچیں ایریں گرکی۔ درکا اندگی شپا ایہن جابو ہمودا کل کو پدا زرگرا کشے۔ سیمی شپ بھی پدا ہمیں وڑا۔ تاسارا کسیں آ سور تاسی آ تاس ہما یکین نا۔ گڑا ہمے وڑا شی سئیں کسیں شی دل نی ہمے بو کہ ما سئیں تاسان برتا ہمودا چیر داتا، نیم منا ہرچی ہمے پیتی ار چانپگی، پیتی برگی۔ زرگرا زن درک پیتی ابا۔ درک وڑا گندن، درک پیتی چانپی۔ درک پیتی چانپگ چین خراب کنگی۔ درکا واجہ گڑا شپ بی زرگر چون مچ واب واگا ہیں درکا زرگرا بلے لاتیں دو جوڑا کسیں کوش زرتگا، کوشان ہستیں سورے آپ داتگا وتی کرا ایر کتگا۔ آسن تاں سورے آپ داتگا۔ درکا واجہ شپے نیم بی درکا چو پٹے پٹے مدا رپت ہمے کسیں بلائیں چوشینارا۔ ہمے تئی سہرے کسیں ہمے پیتیارا، صندوقارا۔ بڈا جا واجہ درک چٹے، درک روگیں۔ زرگری پشتیں، زرگری واب پادا دے درکا مال برتا، درک گونے ہاتھ کات۔ ٹکری رایا شوگر شی چونکہ زرگر کم چو پسندا کسیں رایا مان تر رہے و ہمیں سواسی کے گونتا ہمیں سورے یکی دور دا تائی۔ تھائے کہ دور دا درک۔ گوزگیں۔ درک کہ گوزانی گوزانی درک چم کپتاں نہ، درک مال نیلی۔ کپتگیں مال اچ نیلی۔ درک، گڑا درک ہمے سبا سرتی چارتی بی، سباسی کپتا بلے گندگا چو سہر وڑائیں، بلے سہرے انا۔ چو ستک و باوری چو نبی نا۔ سوچی یک تائے درد نوا بلی نی ہرچی منا مال اچو گونے، آ تاس منی چینا۔ بس منا۔ بڈا جتی وجہ روگائیں، روگائیں زرگرا چارے درکائی نچے۔ دیگر دومی تہار دور دا۔ درکا کہ دومی تا دی درک ایمان خراب بی نا۔ درکا چارے اڑے یتائے من پشتا یلدا یتائے شی۔ ما آ تہار بچیندیں، یہ تا اور کتیں تیارا جت کنا۔ برابر اے مال ہوں منی، تاس ہوں منی، یہ ہوں منی۔ درکا چونکو ہمیں دا شن ایر کو۔ ہم تی ہمیں پیتی صندوقا رکھسیں ایر کو۔ ہمیں چو تاہار چہ تو وارت تو ہمشی چکا ایر کو کہ من رواں پدا میں پہ جاگہ چو پسند کم رواں ہمائی زیرن کایاں۔ تو چشانی بڈا کن و رو گائے مصیبتے۔ پدا شو وجہ ہمائے چاپ ہما تائے زیرگا و زرگرا، زرگرا ہمیں صندوقارا و ہمیں پیتیارا گوں ہمراہ ہمیں تائیں کہ سواسار کہ سورا تو زرت شو لوگا۔ شو لوگا مجھے ایر کتاں وپت۔ وپت درک کے وجہ شن اب ہچ نی۔ کلام شر جتا، منی کسے ہمبار دگہ کیا جتا۔ ہاں۔ مطلب منی، من دزیاں، بلے منارا دزا شایا جتا۔ او منارا گھر کی گزا جی مالے برتا۔ درک وجہ پاداں گرامی پدا شاید نی ہچ نی، رون تاسان نی ما باریں تاس چونان۔ شتا اودا کونڈتا وجہ تاس نی۔ تاس ہوں کار درک نی برباد۔ درکا پاداں وجہ گران کو شو مودا۔ زرگر لوگا زرگر نی کجیں صبح اودا اوشتاتا۔ تو نی مردمی ہے گوشی۔ تو دزی ہے بلے ہمودا کہ تو وارتا ہمودا مریتی۔ تو منی لوگا دزی مکتیں۔ من چارتا ما ہمائیں پٹگاں منی سئے سہر تاس گاریں۔ ہما پیتی تو کسے چانپتا برتا آ گاریں۔ اے درو تو کسے چانپتا برتگاں اللہ کتا منارا۔ گوشتے واجہ منا معاف۔ ما وہ تئی دیما سرا وتی چست کت نہ کناں۔ دزاں منا کہ استیں دزانی دزاں شایا جتا۔ من دزی ء منا دزاں شایا جتا۔ منا گھر کی کتا درو ہمائی ء جان پتا برتگاں۔ نی اے ایٹ پیٹنگ بڑے جنین ہونی چو میں زرگرے شے دگوڑی چارگیں، زرگرو چارگیں۔ گوشتی تئی جاگہ نی من ترا دا جاگہ دات نہ کناں۔ تئی تو کسے منی امبارا جتا۔ بلے شے مزنیں گریوگ پریاتی۔ بے وارا منا تیرے جاگہ پہ دے۔ گوشتی تو اگن شر و شیوار بے، نی چو دیم چوشیں بدپیلی تئی تہا مان نبی گڑ تو چونکا منی ہمیں ترا زرگری وتی کرا مطلب بچک حسابا کارا داراں وتی کرا۔ گوشتی وجہ منظور منارا تو منا وتی کرا مدا کارا بدار۔ ایشا وجہ دزاں شاہ قصہ ہمیں داچیں آسر۔